ما چار برادرم یک بابای پیر، هر چار کمان داره ما یک قوزه تیر، در آب شناورم در کنه تیره. اینجا قطی بریم نمیشه. اینجا اینجا قطی بریم نه دارن شب میخوام با گفتن همه دارن دار اینجانی اون هم دارن دار گفتن خودی سنگارده میره. در اینجا جوی بگیم شاید شکارکی، مردم شکارکی یا یکی مردم توریست در اینجا алов дар гирандагиян, дар инҷа сафар кардагиян барои шабгузаронӣ ё умуман барои истироҳат. бисмиллоҳи раҳмони раҳим. ассалому алайкум раҳматуллоҳи ва баракотуҳу. арвоҳое ки дар ҳамиҷа хоб ҳастен, муъмину мусулмон ва бандаҳои худо, дӯстои азиз, мо қарор дорем дар чашмаи хуҷамакияхи валӣ дар навор дар рости ангушти ма ҷойгирай мазори худи ҳамо азизвори худо хоҷамакияхи валӣ наздик мерем, як зиёрат мекунем, навор мекунем, суҳбат мекунем, баъд чашмаро пайдо мекунем, ҳамроҳи шумо чашмаро тамошо мекунем. بسم الله الرحمن الرحیم. мазор ё ки гузаргоҳи пири хоҷамакияхи валӣ ҳеҷ кас ёд намета ва дар таърих ҳам шояд дар ҳеҷ ҷое мо во нахӯрдем ва шояд набоша ҳам нависонда ки аз кадом қарн ва аз кадом солҳо боша, тахмин ягон 10 аср яъне 1000 сол зиёд шуд ҳамин мазор воқеа дар зери ҳамин кӯҳпояе ки ҳамасола ва ҳамарӯза бигем ҳамамоҳа резиши санг ба вуҷуд меояд, лекин ҳамин мазор ё гузаргоҳ дар ҷои худ устувора ва ҳеҷ як тиккаи санге ки чихели шумо дар навор дида истодаин бародарои азиз ва хоҳарони гиромӣ, ҳеҷ як тиккаи санге марқада ягон такон намедиҳад ва вайронаш накардааст. бигузор 500 сол боша, дар 500 сол агар ҳар соли аз ҳамин кӯҳпорае ки сангие дар боло 10 санги ғел бихӯра ва ҷар шуда ба ҳамиҷара биёя, иҷа пур мешава, омада ҳамин оромгоҳа вайрон када ай байн мебара ва ё зери сангаш мекуна, аз байн мерава. дӯстои азиз, ягон дову такбир мекунем, бо ҷустуҷӯи чашмара идома метиҳем. бисёр ҷои тамошобобай, бовар кунед ин қадар зебогӣ ки дар инҷа ҳаст ба чашми сар дар амал мебинӣ, дар камера ва дар бигем ягон асбоб нишонаш наметаҳад. чӣ хел ай бачо, ҷои сайёҳӣ хубай? наҷиб ку гап биза маъқулай? ваҳмам неаст. бале дӯстои азиз, сабаби ку
همین درست قید کرد. کمی وهمانگیز ای، یک بگیم وجود تا ترس فرو میگیره، ترس فرو میگیره. نو بسته اوی که ما 4 نفریم، لیکن نمیدونم این 3 برادره، لیکن در وجود ما یک بگیم کمی وهم یا واهمه هست. به هر حال فکر میکنم یگون گپی نیست، یگون واقعی نیست، لیکن از سببی که در بالا کوهپاره های سنگی ای و همین سنگایی که ریزش خوردگان در اینجا میبینی، کمی شاید از همین سبب باشه در دل یک وهم جا میکنه. بسیار جای تاثیر بخش، بسیار جای بگیم تماشاباب. بعد یک چیز دیگه دوستای عزیز قصه میکنن، مال در عمل ندیدیم. همین سنگا را میگه میگیری به یکدیگرش میزنی، رنگ مثل آهن واری صدا میته. میگه ترکیب همین سنگا یگان بگیم هم فلوز یا متال بگیم، ترکیبشون متال داره. شاید میگه میس داشته باشه یا که آهن داشته باشه، ترکیب همین سنگا. گوش کنید برادرای عزیز، صدای همین سنگایی که هر جوش صدای آهن دارن، صدای متال بگیم. ایش دیگه ایش بسو دیگه تماما صدای دیگر داره. عجایبات های شاید وقتی این همی 2 سنگ آزی با 2 سنگ هر دیم نورا بزا چی صدا میته؟ آوازی سنگ. نمیدونم دوستای عزیز، شاید او سنگا الهیده سنگ باشن، ولی پیدا کنیم باز شما در نشون میتیم. انشالله از خداوند امیدوار هستیم که بینوا نمیریم. انشالله. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. إجابة دعاء مغفرة جنودات كل بلاها وصلى الله تعالى على خير خلق محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. مزار خواجه مکیخی ولی چه خیلی که گفتیم، یا اینکه گذرگاهش باشه یا اینکه خود مزار باشه، در جای قرار داره که از طرف بالا کوپاره سنگی و همه ساله در فصلهای بارانگری از کورسنگ های کلان کلانه که یک خیلش از بیناهای یک چند آشیانه ده هم کلانه ریزیشون به عمل می آید، لیکن با خود همین دیوار سنگی که در همینجا است چندین عصرهاشی که وجود دارد هیچ خلل وارد نمیکنه. این یک عجایباتیش. و عجایباتی دیگرش در این است که جایی که همین مزار قرار گرفته است بسیار جای کناره است، از نظر عام از نظر مردم پنهان است. این دوم بگیم عجایباتیش. عجایباتی سومش همیه که هر یک سنگی که در همینجا هست سنگا را گرفته به یک دیگرش اگر که میچقونیم یا که میزنیم به اصطلاح بگیم، سنگ ها صدای متال آهن بگیم یا فولاد، عموما فلوزات صدای فلوز داره، هر گونه صدای هر خیله دارن. بعدا انتخابی که در همینجا یا که آرامگاه خودی همین عزیزوار خدا باشه یا اینکه گذرگاهش باشه، به سبب در اینجا انتخاب شدگی نیست. به سبب در اینجا انتخاب شدگی نیست. عجایبات سومش گفتیم. عجایبات چهارم چشمه یخیه که در نزد همین بگیم آثار تاریخی وجود داره. چشمه یخی را علکه بچه ها کوفتایسون یک قسمت پیدا کرده گیان، ولی نشان میتیم شما در
خیلی بسیار جای وحشتناکه. تو دارم. آنها یا